شکارپور ءَ تیز رفتار پولیس موبائل ویل ءِ آماچ بوتگ۔ ویل ءِ آسرا پولیس موبائل ءَ سوار چاریں اہلکار ٹپی ہم بیتگاں۔ شکارپور ءَ تیز رفتار پولیس موبائل ویل ءِ آماچ بوتگ۔ ویل ءِ آسرا پولیس موبائل ءَ سوار چاریں اہلکار ٹپی ہم بیتگاں۔ جی بشیر، اے ویل چو پیش اتکگ؟ جی بالکل، اے شکارپور ءِ ٹائم گڑھی یاسین ٹول پلازہ لاگا کہ استیں پولیس موبائل ءَ تیز رفتاری وجہ ءَ کہ استیں ہما حادثہ پیش آتک، حادثہ وجہ ءَ کہ استیں ہمائی ہما سوار پولیس اہلکاراں ہما کہ استیں چار تمام باز کہ استیں ہما زخمی بیتگاں، جنہیں کہ ہما زخمی ہم کہ استیں ریسکیو 1122 کہ استیں ہما زڑتھو آن شکارپور ءِ تعلقہ اسپتال ءَ پجائینتگ، جنہیں ہما فرسٹ ایڈ دیگ ءِ سرا کہ استیں آئی کہ استیں حالت انتہائی تشویشناک، ہمان کہ استیں لاڑکانہ ءَ ریفر کتگ۔ ہمے حادثہ جنہیں ما جست کن پولیس ءَ، آئی ہمے گوشگ ہمے حادثہ کہ استیں تیز رفتاری وجہ ءَ کہ استیں ہما موڑ ہما کٹگ دوران کہ استیں ہمے گاڑی کہ استیں کلٹی بیت پولیس موبائل، ہمائی وجہ ءَ کہ استیں ہمے حادثہ پیش آتک۔ جی بانک۔ باز باز منتوار بشیر۔